ندیتی بو ما چه دعوا وان مره بولاو که ما کشت ما چه دعوا وان مره بولاو داوه ورکرن یا یا یا. Doz vekiriye, doz vekiriye. Sen بۆ دەستی وی بدارێ بەبوو وەلە جای وەحش ئاوا بدارێ گرتبوو بۆ ئاوا پێ گرتبوو بۆ یەکی گۆزیان بۆ تمام لسر سینور او گرتن برا او بعنیا دری که در باس برا وان ترک بکرا و برا لاو داوێ وەرنەکرایە. يعني جم بچم خلاص کرنه دبي ديس هذا الشمر فقر پشتی فقر زورك زوان بزوريا. يعني كاري مو راش انا وانت دريكي هواك. ابا جاوي ابا جاوي قوتي ما قوتي. هاي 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 ابا جاوي تقري. هاي هاي عسكري خدي صرني العسكري والله اشتغل هاي الناتب والله والله عسكري ترك ما لها مخراكري والله مثل عمتي درباس من والله والله لا معلق ما بولاو جلكي معلق ما بولاو هاي كذبي هاي عسكري جدا تكي ما ولاو يدرسان ما لوري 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 عسكري خدي صرني العسكري لا خدي صرني ترك ما له تفعلك اي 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 قصاص مردقون نرد تركي نرد تركي مردقون تركي اموال يكن نزاني بو خاينين اگر نزاني باولو نزداداتي نزداداتي هاي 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 عسكري ترقدي صوت هاي عقوبة تعمل وبع عسكره هاي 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 زارو وقتی درباس بونا آریه ترکی هاتن آریه ترکی پشتی وی عسکری ترک گوتی فقر نشتی درباس بون و بتنی نجی و زارو دی تلبش عبی خود بینه بگری آنه و بگران دنه بزوری گوتی یا امی و بکشین یا شمینه بگر ابانا اشترسا بگری آنه بگری آنه ابیاد بینه زارو کیت بر آبر دنن هر دو زارو که خود دراتین آلی کی در ایدنی حیا بدگر ایدیش بر آبر دارن کشکاوی دستیوی دینیم آبوی پیله آبی خالی بینن پشتاوی کبر دکبر کشکاوی تیش دستی دک گم خانه دید علم کشکامه اش دستی مکد گم وانری دورا خود کچک تنی گم راو مخاگیان دی مویا درخست گم کلکا آبی کتم گم دیگه هر دو میتی دنی تون کاوان قاز کری وان درخستیش در با آبی امی ببین باجار دربسی و مشیر سوری بو چرا نخواست درباسی ترکی بود؟ او درباسی ترکی بونش بو کشکاوان نخوش بو چعبی وی و ده هاتبون چعبی کشکا خو علاج بکن وش بو بيت سببي هاتبو يعني او تسببي تني يعني اش بو چعبی خو هات هات جكي علاج بکن سيحه بالسركل و تلبينشي ام چاپ کن قدر ما. Bırak cenazeler geçsin.